دروت و دراہ بات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت باتت، امروز بہارا باتت، گم و گڑتی مگندات۔ شرپمند، ما لہتے ہفتگاں چہ گپاں شاعری باروا، شاعری چی اے؟ بیایت اے ردا دیما بریں۔ دوستاں، مولانا شبلی نعمانی ءَ وتی کتاب شعر العجم ءِ اولی بنبند ءَ شعر ءِ گواچن، شعر ءِ باروا ارسطو ءِ لیکہ و چارمی بنبند ءِ تہا شاعری ءِ گواچن، شاعری ءِ گواچنی لوٹ، ہیال، لبزانی زیباہی و لبز و گالانی وڑ و دروشم ءِ باروا وتی ہیال درشان کتگ انت۔ شاعری ءَ گوں سرجمیں لبزاں گیشینگ گرانیں کارے۔ پمیشکا شبلی ءَ شاعری ءِ یک گڈی گیشوارے نہ کتگ۔ آئی ءَ گوں جتا جتاہیں دروراں شاعری ءِ ارزشت ءِ گیشینگ ءِ جہد و کوشستے کتگ۔ آئی ءِ نزا شاعری ءِ بن چمگ زانت و زانگ نہ انت، بلکیں مارشت انت۔ چریشی ءَ پد آ پہم و زانت و مارشت ءِ گیشواری ءَ نبشتہ کنت کہ ہدا ءَ بنی آدم ءَ را جتا جتا اعضا و جتا جتائیں تاگت داتگ انت۔ چریشاں دو تاگت کلیں چیزانی بن چمگ انت۔ یکے پہم و زانت و دومی مارشت، بزاں احساس۔ پہم و زانت ءِ کار چیزانی باروا زانگ و چراہاں آہانی بودشت و بستار ءِ حساب ءَ کار گرگ انت۔ ہر وڑیں شوہازکاری، پٹ و پول و کلیں زانت و زانش چہ ہمیشانی سوب ءَ انت۔ مارشت ءِ کار چیزے ءِ مارگ و زانگ انت یا یک جیڑہ یے ءِ توجیل ءِ درگیجگ یا چیزے ءِ باروا جیڑگ نہ انت۔ آئی ءِ کار ایوکا ہمیش انت کہ وہدے یک ویلے ودی بیت، تہ تکانسر بیت۔ گم و ڈکانی موسم ءَ مونجا بیت، شادہی ءِ موسم ءَ شادان بیت۔ اجکہی گپے ءِ سرا حیران بیت۔ ہمے تاگت مارشت ئیگ انت کہ ہمے شاعری ءِ دومی نام انت۔ بزاں ہمے مارشت کہ لبزانی جامگ ءَ گورا کنت تہ شعرے بیت۔ یک زانتکارے نبشتہ کنت کہ شاعری جذبات کے آزادانہ اظہار کا نام نہیں ہے، بلکہ جذبات سے فرار کا نام ہے۔ شاعری شخصیت کے اظہار کا نام نہیں ہے، بلکہ شخصیت سے فرار کا نام ہے۔ لیکن در حقیقت فرار کی اس نوعیت کو صرف وہی لوگ سمجھ سکتے ہیں جن کے پاس شخصیت بھی ہے اور جذبات بھی۔ دوستاں، برطانیہ ءِ نبشتہ کار ولیم ہیزلٹ ءِ نبشتانک پوئٹری ان جنرل ءِ تہا شعر ءِ باروا آ نبشتہ کنت کہ شعر یک چیز یا یک ویلے ءِ ابرمی تاثرے کہ چہ وتی پلگاری ءِ سوب ءَ جبزگ و ہیال ءِ تہا یک در ارادگی جنزے رودینیت۔ تو ہمے جنز ءِ ردا آئی ءِ درشان ءِ توار ءِ تہا جہلی و برزی ودی بیت۔ یک دگہ زانتکارے یک جاگہے نبشتہ کنت کہ شعر عربی زبان کے بہت سے الفاظ کی طرح اپنی حقیقت آپ ظاہر کرتا ہے کہ وہ ابھی شعور کا نتیجہ ہے اور لفظاً بھی شعور سے مشتق ہے۔ عربوں نے شعر کو شعر اس لیے کہا کہ اس کے ذریعے انہیں شعور ملا۔ ابن الرشیق بھی اس کی طرف اشارہ کرتا ہے اور کہتا ہے، ترجمہ یہ ہے کہ شعور کے معنی ہیں احساس یا ادراک اولیٰ۔ دگہ جاگہے آ یک درورے دنت و گوشی کہ ہاں، وہی تو ہیں جو فساد ڈالنے والے ہیں، مگر احساس و شعور سے محروم ہیں، اور شعور کا تعلق ہے قلب سے، یعنی واردات قلبی کا نام شعور ہے، جو ساعت بساعت بلکہ آناً آناً بدلتے اور دل و دماغ کے ساتھ عالم جسمانی میں ایک تلاطم برپا کرتے رہتے ہیں۔ یعنی ایک طرف شعور و احساس کی ٹھیس دماغی قوتوں کو چھیڑتی ہے اور وہم و خیال، ذکر و فکر کو حرکت میں لاتی ہے۔ دوسری طرف اس کا اثر جسم سے حرکات و سکنات، صوت و سکوت، ادا و نگاہ بن کر نکلتا ہے اور جذبات غیب کی تصویریں ظہور کے آئینے میں دکھاتا ہے اور جوش و خروش، شادی و اندوہ، خوف و خطر، جرأت و جسارت، حیرت و استعجاب، قہر و مہر، رحم و انصاف، بننا، بگڑنا، تڑپنا، مچلنا، ہنسنا، رونا، گورنا، گرکنا، شرمانا، نگاہ چرا جانا، غرض کہاں تک گنواؤں، یہ سب ہزار در ہزار شعور و احساس ہی کی کارسازیاں ہیں، مگر اسی وقت تک کہ غور و فکر، عقل و فہم کو ان امور میں داخل نہ ہو، پھر یہی احساس اثر در اثر ہو کر جذبات و واردات کا ایک سلسلہ نامتناہی پیدا کرتا چلا جاتا ہے اور ایک سے دوسرے تک متعدی ہوتا رہتا ہے۔ مگر شعور کے مراتب ہوتے ہی متفاوت، فطرتاً کوئی کم پاتا ہے، کوئی زیادہ۔ کمال شعور اگرچہ کسی خاص قوت کے کمال کو مستلزم نہیں، لیکن اس کا ظہور ہمیشہ نسبتاً کامل تر قوت کے ذریعے سے ہوتا ہے۔ اکثر دیکھا ہے، دو چار بے تکلف جوانوں کی صحبت ہے، ایک ظریف المزاج موقع پا کر یاروں پر فقرہ چست کرتا ہے۔ اثر سب پر ہوتا ہے، مگر ایک کا ہاتھ جاتا ہے، دوسرے کی زبان، ایک کسیانہ ہو کر رہ جاتا ہے، ایک بگڑ کر کڑی کڑی نگاہوں سے گھورنے لگتا ہے۔ بات ایک تھی، احساس سب کو ہوا، انتظام کی کوشش بھی کم و بیش سب نے کی، مگر اس کا ظہور ہر ایک سے اسی قوت کے ذریعے سے ہوا جو فی الجملہ غالب تھی۔ غرض شعور متعدد قوتوں کے کمال کے ساتھ جمع ہوتا ہے۔ یہ فطرت ہے جیسی کسی کو اللہ نے دے دی۔ اب جہاں کمال شعور کے ساتھ کمال نطق گویائی جمع ہے، وہ شاعر ہے۔ اسی لیے کہتے ہیں الشعراء تلاميذ الرحمن، یعنی شعراء اللہ رحمان، شعراء اللہ کے شاگرد ہوتے ہیں۔ یعنی شاعری فطری ہے، اللہ جس کو چاہتا ہے دیتا ہے۔ اب شاعر کا وہ کلام جو فرد شعور اور کمال گویائی کا نتیجہ ہو، شعر ہے۔ اور چونکہ شعور و تاثیر کی تحریک سے وجود پاتا اور تاثیر میں ڈوب کر نکلتا ہے، سامع کے دل پر جا کر بیٹھتا اور جادو کا کام کرتا ہے۔ دوستاں، شعر و شاعری ءِ باروا اگاں رورنندی زانتکارانی لیکہ دیما آرگ بہ بنت، پدا چارگ بہ بنت، تہ ما گوشت کنیں کہ شاعر کسانیں راستیانی تہا سرجمیں راستیاں شوہازیت، تانکہ آ وتی چپ و چاگرد ءِ راستیاں دست بگیپت و نوکیں زیبائشتی دروشماں مہلوک ءِ دیما بیاریت۔ شعر یا شاعری ءِ سرجمی ءَ گیشوار کنگ نازرکیں جیڑہ یے، بلے چہ پریشی ءَ توجیلی ءِ درگیجگ ءَ شعر یا شاعری ءِ جند ءِ زانگ و المی۔ دگہ یک زانتکارے یک جاگہے نبشتہ کنت کہ ہر شعر اپنے مطلب و مفہوم کے مطابق الفاظ کا تقاضا کرتا ہے، جو خود اس کے بطون سے پیدا ہوتے ہیں اور خود گویا مضمون ہی کے اندر اس طرح موجود ہوتے ہیں جیسے پتھر میں، بقول وجنور، بت۔ شاعر اپنی ہنرمندی اور ذوق سلیم سے کام لے کر در حقیقت پتھر کے نقاب کو دور کرتے وقت تیشہ ریاض کی ایسی ضربیں لگاتا ہے کہ آثار اس کے شعر پر ثبت ہوتے ہیں۔ شاعر وتی چاگرد ءِ مزن بستاریں بہرے کہ آئی ءِ قد و بالاد چہ ایدگراں جتا انت۔ شاعر ہما انت کہ شعر ءَ چہ گپ ءَ جتا بہ کنت۔ نامداریں فرانسیسی شاعر پال ورلین ءَ گوشتگ کہ شاعر ہما انت کہ داں دیراں مئے دل ءَ جاگہ بہ کنت۔ اے کلیں گپاں چہ پد ما یک رندے پدا اے جیڑگ ءَ لاچار بیں کہ شاعری ءِ بنچمگ چہ کجا انت؟ شاعری کیت چہ کجا؟ بیا اے باروا جیڑیں و چاریں کہ باریں شاعری ءِ بنشت چہ کجا انت، یا بنچمگ کجا انت؟ دوستاں، شاعری ءِ اصل ءِ درگیجگ ءِ یک ہستیں راہبندے ایش انت کہ آئی ءِ بنز ءِ پولگ و درگیجگ بیت۔ بزاں شوہاز کنگ بیت کہ آ کجام واک و اختیار انت کہ اے چہ آئی ءَ در کیت۔ پٹ و پول ءِ اے لیکہی راہبند ءِ ردا دو وڑیں لیکہ دیما اتکگ انت۔ یکے ہما ڈل انت کہ آہانی رہبند ءِ ردا شاعری وجدانی و بے سمائی بزاں غیر شعوری عملے کہ چہ غیب ءَ نازل بیت و دومی ہما ڈل انت کہ آ وتی لیکہ اے بابت ءَ آئی ءِ لیکہ، آوانی لیکہ جتا انت کہ آ شاعری ءَ ازم ءِ ریاضت و عقل و فکر ءِ برورد زانت۔ اے گپ ءَ واحد بخش بزدار گوشیت۔ شرپنداں، بوت کنت کہ شاعری ءِ استمان بزاں وجود چہ زبان ءَ پیسر انت، بلے لچہ یک انچیں شعری تہر ءُ نمونگے کہ چو دودمان ءِ ہر چیز ءِ وڑا، لچہ بزاں شعر دودمان ءِ وڑا گوں وتا یک بندپترے داریت۔ بندات ءَ لبز ءُ گال چو ہمک روچی کارمرزگی چیزانی وڑا کم بوتگ انت۔ لڈ ءُ بار، زند ءِ نوکیں چست ءُ ایر ءُ است بوگ ءِ نوکیں لوٹ ءُ گزراناں اشانی پلگارگ ءُ گیشینگ ءِ راہ ءُ در پچ کت انت۔ پروٹو انڈو یورپی زبان کساس چہ 600 سال ءَ پیسر است انت۔ سومیری لبزانک ءِ درستاں چہ کوہنتریں نقش ءُ نشان انگت است ءُ برجم انت کہ کساس 4700 سال پیسر ظاہر بوتگ اتنت۔ بیا دمانی بندپتر ءِ بنداتی لچہ ءِ بزاں شعر ءِ شوہازگ ءِ جہدے کنیں۔ اراں ما چارلس ءِ نظریہ ءِ ارتقا بزاں تھیوری آف ایولوشن ءَ گوں شاعری ءَ ہمگرنچ کت کنیں۔ اے جست ءِ پسو ءِ درگیجگ ءَ پیسر المی انت کہ زبان ءِ رگ ءُ ریشگاں شوہازگ ءِ باوستے بکنیں۔ ایشی ءِ گیشوار روڈولفو آر الناس ءَ 2001 ءَ کتگ۔ ءُ رسانک ایوکا انسانی ہاترا نہ انت۔ رسانک ایوکا انسانی ہاترا نہ انت۔ رستر گوں اشارگ، واہ ءُ کوکار، بوہ ءُ ایدگہ چیزاں ابید وتی راہ ءُ دراں شوہاز انت کہ آہانی استمان ءِ ہاترا المی انت۔ وہدے یونانی علم الاصنام ءَ ابدی دیوتا ءُ دیویانی فنا بوؤکیں بنی آدمانی وت ماں وتی نند ءُ نیاد ءُ ہبر ءُ حال ءِ کسہ ٹاہینتنت، تہ اے کسہانی کردارانی تہا علم ءُ ازم ءِ ناکدخدائیں جنین چک، بزاں جنک ہم ہوار اتنت کہ چہ ایشاں یک جنین چکے ءَ را شاعرانی سرپرستی کنگ ءِ اگدہ دئیگ بوت۔ اومر ءُ آئی ءِ دبستان ءِ حماسہ نویساں وتی گال ءُ گپتاراناں ہمے جنین چک ءِ سکین ءِ برورد ظاہر کت ءُ پیش داشت۔ آوانی گوشگ ءِ راستی ءَ را دگراں بل، افلاطون وڑیں ترند زبانیں فلسفی ءَ ہم منت۔ انچو یونان ءِ کوہنیں حکیماں شاعری ءِ ہاسیں پوشاک پوشتگ ءُ چہ لوگاں ڈن ءَ در اتکگ انت۔ نہ ایوکا میوزیوس، ایسیڈ ءُ اومر ءَ وتی وتی فہمیات یا پگر ءُ ہیال ماں شاعری ءَ درشان کتگ انت، بلکیں تھالیس، امپاکلس، امپیوکل ءُ پیساگورس ءِ پیمیں نامداریں حکیماں کائنات ءِ رہبند ءُ انسان ءِ زندگی ءِ پہ سنچ گوازینگ ءِ سر ءُ سوج دراہ ماں شاعری زبان ءَ انت۔ یک زانتکارے دگہ نوشتہ کنت کہ مذہبانی پاکیں کتاباں ابید رودرتک ءُ روبرکت ءِ بازیں ولی ءُ صوفی ہم وتی کشف ءُ تجلی ءُ عرفان ءُ وجدان ءِ درشانی ءِ وسیلہ ہم شاعری ءَ را جوڑ کت۔ ہمے پیما سرجمیں جہان ءِ بازیں مزن نامیں شاعرانی شعرانی تہا ہم ہمے رہبند ءُ دروشم پیشداری ءَ کنت۔ شرپنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ۔ History maker Balochi.